explain لكم انا the two hip bones are fused anteriorly at symphysis pubis secondary cartilaginous joint. So this is our bony pelvis. There is difference between the bony pelvis in male and female due to the reproduction, التكاثر, uterus, pregnancy. So the shape of the articulating bones in this region is different. We start with the sacrum and coccyx posterior. We said that this is male. The sacrum and coccyx is very long, narrower, and more inclined anteriorly. In female, to increase the true pelvis, yes. Shorter. These bones will be shorter, broader, to increase the space for the pelvic cavity. And also less inclined anteriorly, to give space for the uterus to take position here within the pelvic cavity. لينا شباب اذا نلاحظ انه عزم العجز والعصعص في الميل يكونوا اطول يكونوا اكثر ميلانا الى الامام ويكونوا اقل في العرض اوكي في الفيميل نتوقع انها تكون برودر اكثر اتساعا عشان تزيد مساحه الحوض وتكون شورت اقصر شويه هذا العظام واقل ميلانا الى الامام عشان تعطي مساحه للرحم انه ياخذ حيز في داخل الحوض اذا هذه فروقات مهمه جدا ما بين الميل والفيميل بلفيس بوستيريور كلير يا شباب؟ الأمام ما فيش. يس، في الأمام في، حنشوف الآن بعد شوي. طيب، فور إكزامبل، لوك تو ذيس إمبورتنت أريا. طيب، وي نو ذات ذا هيب بون، إيتش هيب بون كونسيست أوف ثري بونز. وات إز ذا نيم أوف ذيس؟ إليوم أبوف، أند ذيس؟ بيوبيك بون، أور ذا بيوبيس، أند ذيس وان؟ إسكيوم، إسكيوم. ذيس ثري بونز، وي نو ذات ذي آر ميت هير، أت ذيس إمبورتنت أريا، ويتش إز كولد أسيتابيولوم. Acetabulum, so ilium above, about 2/3 of the hip bone. Pubis. Ischium posteriorly, about 2/3, about 2/5. This is about 2/5, this 2/5, and only 1/5 for the small pubic bone anteriorly. They meet at acetabulum, these three bones. These bones here, two pubic bones, this area, this acute angle, is called subpubic angle. Subpubic. More acute in male, more acute. To make the pelvis narrow. In the female, this angle will be? Right. Yes, less acute. To increase also the space for the uterus to lie. Okay, this is another important difference between male and female pelvis. After the bones are articulating, this area, this surrounding area is called pelvic inlet. Pelvic inlet. مدخل الحوض. وهو مهم جدا بالنسبة لنا احنا كأطباء. ونقدر نقيسه بأشياء كثيرة جدا. اوكي ان شاء الله مستقبلا لكن مدخل الحوض هذا من اهم الاشياء لانه الجنين عشان يحصل له ولاده بصوره طبيعيه لابد انه مدخل الحوض يكون طبيعي ومخرج الحوض اللي اسمه بيلفيك اوتليت من الاسفل يكون طبيعي في الفيميل في بعض الفيميلز بنسميهم اندرويد تايب شكلهم بيشبه الميل شكل الحوض بتاعهم يكون شبيه بالميل يكون عندهم عظم عجزي وعصعص اطول ونحيل اقل يعني في العرض ويكون في نفس الوقت اكثر ميلانا الى الامام فده دائما احنا بنلقى انه الجنين في المراحل الاخيره من الحمل ما ينزل على التروبيكس الى الاسفل معظمهم يحول الى الولاده القيصريه عشان ما يحصل اختناق للجنين في اثناء خروجه في الحوض. كلير يا شباب؟ So this is called subpubic angle is more acute in male, wider in female to increase also the space for the pelvic cavity, the true pelvis. كلير يا شباب؟ واضح هذا الامور؟ طيب. This is the inlet of the pelvis formed by the following important landmarks. لابد تكون واضحه بالنسبه لنا. This one. Yes. This here is the anterior border of the body of the very sacral vertebra. It is called promontory. Promontory. Promontory is then given for the anterior border of the body of the very sacral vertebra. It is the first landmark within the pelvic inlet. On both sides of the midline, this wing, هذا الشكل الجناحي من العظم الأول, it's called ala, ala of the sacrum. Ala of the sacrum. هي جناح عظم العجز. يشكل بواسط جسم الفقرة. Ala of the sacrum. So promontory at the midline. Ala of the sacrum on both sides. Then this line which crosses the ilium and pass towards the pubic bone. It is called arcuate line. Arcuate line. Arcuate. Then it's completed by the pubic crest. Pubic crest. This on both sides of the midline. Again, we start to
Yes, to market our pelvic inlet starting posteriorly by the sacral promontory, which is term given for the anterior border of the perisacral vertebra. Then on each side, ala of the sacrum, arcuate line, pubic crest, then the symphysis pubis. هذه هي حدود مدخل الحوض المهمة جدا يا شباب. حدود مدخل الحوض. From below, this is called pelvic outlet. Posteriorly, tip of coccyx. Anteriorly, lower margin of symphysis pubis. On both sides, the inferior pubic ramus, فرع صغير للبيوبيك بون, ischium, ischial tuberosity, and this gap in the living individual is covering with ligaments. Ligaments, we call them sacrotuberous and sacrospinous ligaments. وهذه من أهم الأربطة الموجودة في الجسم. شايفين يا شباب؟ The true pelvis. What's this? What's this? Sacrum. عينوا لي يا شباب. شوفوا هذا الشيء، شوفوه هنا. شوفوا البوزيشن، شايفين المكان؟ This is left side of our pelvic cavity. سجت سكشن للليف سايد. Left side. Clear, شباب. إذن what's this? هذا إيش؟ Sacroligament. موجود الآن في جسمنا. لا أبدا. لا تشتغل بالكلام اللي أنا قلته. توقعوا هذا. شايفين؟ هذه أي فتحة. شايفين؟ نفس المكان. شايفين يا شباب؟ نفس. هذه الفتحة. شايفين؟ الآن كلوز. تسمع. يعني هذا من جنب واحد. نعم. بالضبط. هذا الليف سايد. أوكي؟ سوري اجيت معلش يا شباب راي سايد عشان كذا حصل لنا كونفيوجن راي سايد نضع لكم قريبه منها عشان تكون واضحه هذه هي الفتحه شايفينها اوكي راي سايد ذيس اوبتيوريتر ممبرين اوبتيوريتر ممبرين هذا يا شباب اللي احنا بنقول موجود في الانسان الحي دائما بنحدد عن اوبتيوريتر فورامين انها ثوبي موجود ثوب السداد هذا لكن في الانسان الحي شايفينها هذا بلاستينيتد بودي اوكي ريال بودي ذيس اوبتيوريتر ممبرين obturator membrane. طيب what's this structure? ligament. yes this is ligament very good. which sacroiliac. لا تشتغل بالكلام اللي قلته عينوا له في التشريح. على معلوماتكم المعروفة. sacroiliac. توقعوا هذا هي رباط في الجسم. شوفوا هذا الراي سايد. يمين. what's this? sacroiliac. هذا anterior superior iliac spine. هذه شايفين؟ هذا البيوبيك تيوبيركل. What is this؟ لا. اللي هو بيوبيك. طيب. عشان نشط الذاكرة شوية، اليوم الإجازة هذا كله اللي خلانا مسحنا كثير من الأشياء. طيب. The following ligament attached to the anterior superior iliac spine and pubic tubercle. وقع أي ligament في الجسم. Anterior superior iliac spine and iliac tubercle. بيبك تيوبك أي رباط هذا أي رباط مهم جدا الآن في الجسم لأنه يشكل حد ما بين منطقتين مهمات في الجسم واحدة خلصت منها والثانية جايين عليها الأسبوع الجاي هذا أي رباط هذا الانجواين الليجمنت يا شباب زنجواين أوكي هذا الرباط الإيربي يا شباب شايفينه ذيس زنجواين الليجمنت it is the lower reflected part of the fundus external oblique هذا الجزء الأسفل من الاكسترنال أوبليك لأن الاكسترنال أوبليك تثبت على الإليك كريس زي ما كلنا عارفين تثبت أنتيريالي هذا فهذه المنطقة جاب ما في شيء تثبت فيه عشان كده تكون فري اللور بارت بتاع يكون اللور مارجن بتاع الأبنروس بيكون فري يعمل لنا الانجواين اللي جنبه so this is انجواين اللي جنبه okay the important structure which will enter into our lower limb will pass behind the انجواين اللي جنبه like the external iliac artery, external iliac vein, femoral nerve, and so on. كل هذه الأشياء حتمر خلف الانجواينال ليجمنت ونلقاها في الطرف السفلي. So this is the inguinal ligament. This is our obturator membrane. And these are the important sacrotuberous and sacrospinous. هذه المنطقة المهمة اللي ظاهرة في هذا الموديل معلمة كده، واحد من زملائك معلمها باللون الأسود، شايفينها؟ هذا الشيء البارز طبعا هذه الاسكيال تيوبريزيتي اللي احنا بنجلس عليها ما حد ما بيعرفها صح هذه الاسكيال تيوبريزيتي يا شباب صح هذا المكان احنا بنجلس عليه الان واحنا جالسين على الكرسي لكن دائما هذه اللاند مارك زميلكم علمها من الداخل باللون الاسود شايفين هذه اسمها اسكيال سباين اسكيال سباين يمتد منها رباط الى الساكرو اسمه ساكرو سباينس
and from the sacrum to the spine of the sacrospinous ligament. وايضا يمتدري باث ثاني من الساكرم to the ischial tuberosity. فبنسموه في التشريح sacro tuberous. So two important ligaments at our pelvic outlet form part of the boundary. هذه هي الاربطه المهمه يا شباب. شايفين هذه الاسكيال تيوبريزيتي وهذا هو عظم العجز. So this is the sacro tuberous ligament. Sacro tuberous, this one. هذا هو يا شباب شايفين؟ هذه الاسكيال تيوبريزيتي هذا عظم العجز واضح. So this ligament is the stronger, okay, and more superficial. This one is the sacro tuberous ligament. Sacro tuberous. And the other one, this is the spine. هذه هي الاسباين اللي ذكرنا هذه يا شباب. هذه الاسباين. So this is the sacrospinous ligament. Yes. They form part of the boundary. كده مخرج الحوض يشكل زي ما شايفين من أسفل posteriorly tip of coccyx, anteriorly lower edge of the symphysis pubis, pubic ramus, ischial tuberosity, and the two ligaments, sacrospinous and sacrotuberous اللي موجودين هنا. هذا يشكل مخرج الحوض يا شباب. مخرج الحوض. So the pelvic outlet, inlet is above. And the outlet is below, formed by bones and ligaments. But the inlet is bony landmarks only. مدخل الحوض كله عبارة عن ملامح موجودة في العظام، لكن مخرج الحوض عبارة عن عظام وأربطة في الأسفل. Clear يا شباب؟ Sacro tuberous and sacro spinous ligament. طيب now in this blastinated model, the obturator foramen, this one, is closed by muscles. Look inside. Only gap, muscle inside. Only gap. It becomes only canal. It's closed by muscle outside. عضلة من الخارج وعضلة من الداخل. بنسميهم في التشريح obturator muscles. Obturator. يعني نتذكر زميلكم اللي في الداخل هنسميها internus. واللي في الخارج externus. But they leave this canal. شايفين forceps ماري في الكنال. هذا اسمه obturator canal. Obturator canal. اللي يمر فيها obturator artery. الاوبتوريتر فين الاوبتوريتر نير اوكي. اذا هذه في الانسان الحي العضلات تمت ازالتها في هذا الموديل عشان يظهر الغشاء موجود ما بين العضلتين، لكن في الانسان الحي الطبيعي موجود العضلتين من الخارج ومن الداخل اوبتوريتر ماسلز اند ليف اونلي سمول جاب سوبيريور. هذا هو الجاب يكون موجود دائما في الاعلى. هذا هو الجاب اللي يعطي مخرج ليه الاوبتوريتر نيوروفاسكولار بوند اللي هي الاوبتوريتر كانال ارتري فين اند نير يا شباب. كلير؟ إذا تمشي راح ليه؟ إيه فتحتي؟ جاب. تريتر كنوب والثاني. فين؟ أقصد هذه؟ لا هذه في مصل أو صاي. مصل عاملة جاب أو صاي. نشوفها إن شاء الله مع مصل only one of the muscles of the lower limb. هذه من الخارج فقط. لكن من الداخل لاحظوا ليها only one canal. أنا واحدة من الداخل. لكن معترضها عضلة. من الخارج في اللور ليم فبقت كاننا اكتشاف ان هي تو كناس اونلي وان كنا. كلير يا شباب؟ هذا حل الامور. طيب وات ار ذا ديفرنس ان اديشن تو ذيس لاند ماركس بتوين ميل اند فيميل بيلفس ويتش اوف ذا تو از هيفير؟ اتوقع انه العظام تكون اصغر في الميل ولا في الفيميل؟ في الميل اثقل في الثقل في الوزن في الميل صح؟ تراكشن اوف ماسلز. طيب البوني لاند ماركس هذه الفيتشرز بيوبيك كريست فور اكزامبل انتيريور سوبريور اليك سباين انتيريور انفيريور اليك سباين بيوبيك كريست بيوبيك توبيركل اليو بيوبيك ايمينانس. هذه الملامح العظام تكون اكثر بروزا في الميل ولا في الفيميل؟ في الميل صح؟ اذا كلها بتعتمد على التراكشن اوف ماسلز حركه العضلات في الميل تخلي البنيه التركيبيه للعظام اثقل لانه حيكون مور ديبوزيشن اوف كيميكال سبستانسز في نفس الوقت البوني لاند ماركس يكون مور ماركت ان ميل اوكي. لكن بصورة عامة الشيء الواضح ما بين الفيميل دائما الفيميل بلفيز از برودر وايدر ذا ميل تو اكوموديت ذا فيتس اوكي ديورينج بريجنانس. هذه القاعدة الأساسية عشان كده نلاحظ انه الزوايا تكون أكثر ودائما الساكرة بيكون أكثر عرض كده وأقصر وأقل ميلانا إلى الأمام اوكي. كلير يا شباب؟ طيب واتس ذيس؟ What's this gap? What's this? There you go. Yes. Yes? Yes, I said. كويس يعني كونه مشيت على السياتيك. This is sciatic foramen. But it is the greater sciatic foramen. This is the greater sciatic.
marked by this muscle. هذه العضلة المهمة جدا اللي شفناها الآن هي من الخارج لكن إذا تابعنا الفورسيبس عينناها من الداخل شايفين هذه العضلة تشكل عضلة مهمة جدا موجودة في الجدار الخلفي لعظم في للحوض يعني posterior pelvic wall attached to the middle three pieces of the sacrum second third and fourth sacral vertebra by reformed muscle عضلة المخروطية وظاهر من شكلها أمامها توجد الضفيرة العجزية شايفين الضفيرة العجزية اللي فيها السياتيك نيرف والجلوتيال نيرفز هذه كلها موجودة أمام هذه العضلة so this is a piriformis so this means that if I follow the muscle this is the larger greater sciatic foramen شكل الجريتر سياتيك فورامين بمرور البيريفورنز بقت فتحتين هي كانت فتحة واحدة زي ما شايفينها هنا one gap الآن شايفين في الإنسان الحي هذه اسمها في البوني لاندمارس في العظام العادية بنسميها جريتر سياتيك نوتش بنسميها نوتش ليش؟ لأنه هي ثلمة لا زال فيها جاب في هذا المكان لكن شوفوا لما نجي نشوف الأربطة الساكروتيوبرس شوف حصل لها ترانسفورميشن it becomes a foramen because this gap closed by the ligaments the sacrospinous ligament now it is a foramen عبارة عن ثقب لما تمر فيها العضلة البيريفورمز now transform into two gaps بقت عبارة عن two gaps شايفين؟ gap above the biriformis and gap below the biriformis the gap above for the superior gluteal artery, vein, nerve the gap inferior which is more important for the sciatic nerve the inferior gluteal artery vein and nerve كلير يا شباب اذا مرور هذه العضله في هذه الفتحه الكبيره بقت مساحه في الاعلى للسوبيريور جلوتيال نيوروفاسكولار باندل ومساحه في الاسفل مهمه جدا انه فيها سياتيك نيرف وايضا فيها الانفيريور جلوتيال فيزلز طيب واتس ذس توقع ايش هذا واتس ذس اذا كان في الاعلى هذه الجريتر اذا هذه هذه الليسر يا شباب هذه الليسر This is the lesser sciatic foramen. موجودة في الأسفل. والحين يرجع علينا منها. Yes, this one. ليرة شباب. This one. إذا تابعنا شوف من الداخل هذه العضلة. What's this? ما هذه العضلة؟ لا. هذه العضلة يا شباب هي obturator internus. Obturator internus. اللي منها obturator. Yes, yes. Obturator internus. شايفين عضلة متجهة كل الفايبرز converged towards the lesser sciatic foramen في هذا المكان تكون تندون اسمه تندون of obturator internus حنلقاه في الطرف السفلي هذا شوف وتر العضلة خارج من هنا في هذه الصورة فعندنا شيء خارج من اللسر sciatic foramen هو التندون of obturator internus لأنه هذه من عضلات الطرف السفلي رغم أنها هي مثبتة في داخل الحوض لكن وتر هذه العضلة لابد أنه يخرج عن طريق اللسر sciatic foramen عشان يصل الليسر تروكانتر سوري الجريتر تروكانتر اوف ذا فيمر جريتر تروكانتر اوف ذا فيمر اما الشيئين الداخلين هنا اللي هم ما موجودين في هذا الموديل فهم عباره عن ايش ايش اللي داخل الليسر سياتيك فورامين ذا ستراكشر باث ثرو ذا ليسر سياتيك فورامين فيرست اللي احنا ذكرناه الان تندون اوف اوبتيوريتر انترنس انه هذه العضله عندها مشكله لابد انها تخرج من الحوض عن طريق هذه الليسر سياتيك فورامين عشان تصل الجريتر تروكانتر Yes, the artery and the vein. اسمه إيه؟ الأرتري اسمه إيش؟ الـ لا. الأبتوريت الأرتري حيمر عن طريق الأبتوريت الكنال الجبل اللي. لا بد. السوبر الجلوتيال والإنفيري الجلوتيال كلها عن طريق الجريتر سياتيك فورامين. إنفيري الريكتال. كويس. سواء يعني إجابة كويسة جدا. لأنه هو one of the main artery of the inferior rectal artery. الشريان اللي عنده تصرف غريب في الجسم. اللي خرج من عن الحوض عن طريق البيدندل ارتري صح البيدندل زي انترنال بيدندل ارتري حيخرج وحنلقاه في الطرف السفلي وحنشوفه مع بعض ان شاء الله الاسبوع الجاي وهو خارج عن طريق الجريتر سياتيك فورامين يخرج كده ومباشره يرجع عن طريق الليسر سياتيك فورامين عشان يصل البرينيوم ويحتل الانفيريور ريكتال ارتري انسر كده يا شباب سو ذا ستراكشرز توجذر وي وونت تو منشن ذا ستراكشرز باس ثرو ذا جريتر سياتيك فورامين greater gluteal الأشياء اللي مرة عن طريق ال greater sciatic foramen نبدأ ونلف كده إذا ما عرفنا نعطي اللي بعده تمام لكن يكون عنده favor لقدام يحول لك أي سؤال ثاني إذا ما جاوب تمام sciatic nerve أهم شيء شباب sciatic nerve sciatic nerve زين sciatic fin لا بد
كويس. هو طبعا دائما يعني المترافقات دائما الشرايين والاورده الاعصاب دائما ما بتاخذ نفس ال... طيب what else؟ طبعا ممكن عادي نلقاها في الامتحان موجود. enumerate structure space through the greater cervical foramen. تعرفين ليش؟ لانه بتحصل في بعض المرضى حاجه اسمها سياتيك هيرنيا. مش الهيرنيا بنعرفها انجواينال وكده، في بعض العيانين تحصل لهم سياتيك هيرنيا فتاك الى الخلف، يخرج فتاك في الخلف خلف عضله الاليا، يضغط على هذه الاشياء فيضغط على السياتيك نير زي ما ذكرنا. نتوقع يضغط على ايش ثاني؟ لا على الجلوتيل ارتريز سوبيريور جلوتيل ارتري انفيريور جلوتيل ارتري سوبيريور جلوتيل فين انفيريور جلوتيل فين. ها وات ايلس لا بس اكسترنال في عضله ولا في ما في في مصل باي ريفورمز مصل اللي هي الكي المفتاح اللي احنا نلقاه في طرف السله كي اوف جلوتيل ريجن باي ريفورمز مصل. والاكسترنال اليك يطلع منها ولا من لا بد لا بد الاكسترنال اليك حيطلع في الامام عشان يكون الشريان الفخذي في الامام. في عصب اسمه بوستيريور كوتينيوس نيرف اوف ذا سايد يغذي المنطقه تحت الباك اوف ذا سايد. المريض دائما اذا حصل له سيتيك هيرنيا اول شيء حيغر بالام على مسار السياتيك وفي الباك اوف ذا سايد لانه حيطلع العصب الجلدي هذا اسمه بوستيريور كوتينيوس نيرف اوف ذا سايد. اذا معرفه هذه الاشياء حتهمنا بعدين في انه نقدر نشخص. يا شباب لابد نحفظ الاشياء اللي خارجه عن طريق الجريتر سيتيك فورمين. اهم شيء السياتيك نير زي ما ذكر زميل وبجواره طوالي عضله اسمها بايريفورمس مصر. ديال الاثنين اكبر شيئين خارجين عن طريق الجريتر سيتيك فورمين. بعد كده الاشياء كلها اما اعلى البايريفورمس او اسفل البايريفورمس. فين رايحه؟ رايحه منطقه الاليا اسمها جلوتيال ريجون. فالاشياء حيكون اسمها سوبيريو جلوتيال ارت سوبيريو جلوتيال فين سوبيريو جلوتيال نير انفيريو جلوتيال ارت انفيريو جلوتيال نير انفيريو جلوتيال فين. اوكي فممكن تجي جات في واحد من الامتحانات انه نيوميريت تين ستراكشر سباس روزا جريتر سياتيك فورمز. شاف كثيره صح؟ اذا ذكرنا السياتيك والبايريفورمز مصل ذكرنا ثلاثه انفيريو جلوتيال وثلاثه سوبيريو جلوتيال خلصت الاشياء تمام في البوستيريو كوتينيوس نير اوف ذا سايد. كلير يا شباب؟ طيب حيكون ايش اللي خارج اللي ما ذكرناه الاخير؟ البيدوندل فيري جود زي انترنال بيدوندل ارتري انترنال بيدوندل فين اوكي فين اوكي معاهم طبعا البيدوندل نير هو طالع عشان يرجع مره ثانيه على منطق البريني. اذا هذه اشياء كثيره جدا خارجه عن طريق الجريتر سياتيك فورامين كلها رايحه الطرف السفلي مع عضل البيدوندل فيزلز اند نير بيدوندل نير ان ذا انترنال بيدوندل فيزلز. هذه حتضطر ترجع مره ثانيه لمنطقه البرينيوم عن طريق الليزر سياتيك ليزر سياتيك فورامين. كلير يا شباب؟ هذه الاشياء واضحه. اذا هذه كلها عن طريق الجريتر سياتيك فورامين اوكي واللي راجع عن طريق الليزر سياتيك فورامين هي الانترنال بيدوندل فيزلز ان بيدوندل نير اوكي. هذه الاوبتوريتر ممبرين وهذه هي الاوبتوريتر كانال اللي حيمر